اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. گرانو قدرمند کتن کو السلام علیکم. سمی خان ما قدرمند کتن کو داوخت پا منگور خار کی ولاد ما سنت تو معلومه ده چې د خادم ملکن ریٹریٹ پیټیشن صدر عبدالرحیم خان د احتجاج شټر ډاون اعلان کړ. د داوخت داوخت تصفین تاسو ته د منگور خار ز نور جګر هم خیمه تو تاسو ته دین علاوه تا چوک خیمه نشاط چوک او حجیب ابا مین بازار کوم د کاروباری غټ مراکز دي چینه د تاسو ټول جګر خیمه چې پغې کې سول هدا پر دکان نه بندي وہ کل چیم عبدالرحیم خان دا کال احتجاج اعلان کرے دے نو پاغ ورز بان جکم دے بازار خلقو دا غصر آغا پا وینا بانی لپ بیک کرے دے او طول بازار ہمیشہ بندی نن سنگ تاستا معلوم مدا چی پا سوات ملکن ڈیجن کی جکم ناوار ناراوار ٹیکسون و خلاف زمین دا سوات کی دقیو ہیرہ دا چی دے ہمیشہ دا غریب خلقو دا پار جکم دے آوازو چوتے اخپل ہر ٹائم جکم دے دا آغا جان تا خاطر آگاہ چانستر کا سوزی نہ آگاہ بالکل افسران و پستر کی کس طرح چولے سی اللہ خان دی وہ نر انسان تاثر پاک کے ادھر کھڑے دے داغا ملا قدر پکار دے ابوں کا خصوصی داغا شکریہ ادا کچھ آگاہ دخل کو دسواد دخل کو دفاع جگم نے ہمیشہ آواز اچوت کرے دے یو خی انسان دے خدمت گار انسان دے نیم اشپبا جگم دے آگاہ کال ریسیو کئی دخل کو خدمت ہم گئی بغیر سے دلانس نہ وہ خصوات خلق لاغا نہ قدر والا پکا دے زیادہ ڈے غیر خیال ساتھی جگہ چیز زیادہ سی ہیرا دا جس ہیرا دد بیا مگر نشی ملے دیتا تصویر نے داغا پا وے اعلان مان جکم دے بازار مکمل تو تصویر نے بند ہے شٹر ڈاؤن ہڑتال لے دا تصویر نے دل کی دا دسوات مشہور تخبائی کباب والا تصویر نے ہم لاغا کڑے بندے نن تصویر نے کم چیز دا خوراک مراکز دی زیادہ تر جکم دے پاس کے ٹول زیاد بند دی مکمل شٹر ڈاؤن ہڑتال لے ہمیشہ چیم عبدالرحیم خان کلم دے احتجاج کال ور کر دے ہمیشہ داغا پا غلبانی جو خلق لب بیک کر دے اور ہمیشہ خپل دکان نہ بند ساتھ لی دیدہ ہوتا ہے سوئی نہیں مکمل شٹر ڈاؤن ہڑتال لے بازار مکمل طور دکان نہ بند دی